فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم۔ نی مہر بدار ہما چیزا کہ تئی نیمگا وحی کنگ بی، بے شک تو تچکیں راہ ءِ سرا ئے۔ اے آیت ہمے نیمگا آگاہی دنت، ہر آ مردم کہ لوٹیت من ہچبر گمراہ مباں، گڑا آئی ءَ وحی ءِ آسمانی مہر دارگ لوٹی۔ پمیشا حدیث ءِ تہا کیت، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم۔ موطأ مالک۔ من شمئے تہا دو چیز ویل کنگ و یل کنگ و روگایاں۔ ہچبر شما گمراہ نہ بئے داں ہما وہدا کہ اشاں مہر بداریت۔ آ اللہ ءِ کتاب و پیغمبر ءِ سنت ایں صلی اللہ علیہ وسلم۔ پمشکا ہر کس کہ وتا اشانی تہا بند مکن و اینگو آنگو چک بجن، الما کجام نہ کجام جاگہا گمراہی ءِ چات ءِ تہا کپی۔